السلام عليڪم دوستو دوستو اڄ توهان جي لاء استاد جلال چانڊيي جي هڪڙي محبوب جو واقعو کڻي آيا آهيون جيڪو سيوهڻ وارو محبوب هو استاد جلال چانڊيي جو جنهن سان استاد جلال چانڊيو تمام گهڻي محبت ڪندو هو جيڪو سيوهڻ وارو محبوب هو استاد جلال چانڊيي جو ۽ اهو به استاد جلال چانڊيي سان اوتري ئي محبت ڪندو هو جيتري استاد محبت ڪندو هو. هن جو عشق جيڪو شروع ٿيو استاد جلال چانڊيي سان اهو عشق استاد جي گائڪي جي ڪري ٿيو، استاد جي ڪلاڪاري جي ڪري ٿيو، استاد جي فن جي ڪري ٿيو. دلبر اڄ ديدار ڏکاليا ڏسنگ نروار ٿيا بجلي جيوين بادل وچون چوطرف چمڪار ٿيا. کستوري خشبو ڪنون ٻيليا رهندو به گار ٿيا او ميان حمل ڏيک حسن دا جلوا شوق شڪر گذار ٿيا. استاد جي فن جي ڪري ٿيو. هن استاد کي ڳائيندي ٻڌو ۽ جڏهن هن استاد جا ڪلام ٻڌا ۽ جڏهن هن استاد جون ۽ محبت واريون ڳالهيون ٻڌيون استاد جلال چانڊيي تي فدا ٿي وئي. پوء هن استاد جلال چانڊيي سان عشق ڪيو. انڙا سهڻا توسان منهنجو پيار آ توسان منهنجو پيار آ مولا ڏسڻ هار آ توسان منهنجو پيار آ مولا ڏسڻ وار آ سانولا سهڻا توسان منهنجو پيار آ سنهڙا سهڻا. پوء استاد جلال چانڊيي ڏي نياپا موڪليائين. پوء استاد جلال چانڊيي ڏي جڏهن نياپو آيو ته پوء استاد جلال چانڊيي به هائوڪار ڪئي. دوستو عشق جو سلسلو هليو، محبت جو سلسلو هليو ۽ پاڪ محبت جو سلسلو هليو دوستو. دوستو اهو محبت جو جيڪو سلسلو هو استاد جلال چانڊيي پاڻ بيان ڪيو ته اهو محبت جيڪا آهي هر ڪو انسان ڪندو آهي اهو انسان ئي نه آهي جنهن کي محبت نه آهي مطلب جيڪو انسان محبت نه ٿو ڪري اهو انسان ئي ناهي. هر انسان محبت ڪندو آهي پوء استاد جلال چانڊيي به محبت ڪئي. پوء دوستو استاد جلال چانڊيي کي ماڻهن طعنا به ڏنا مهڻا به ڏنا پوء استاد جلال چانڊيي انهن کي ورنديون به ڏنيون. ظاهر رڳو استاد جلال چانڊيو آهي باقي توهان سڀ مسجد جا ڪک آهيو. پوء دوستو استاد جلال چانڊيي کي ائين به چوڻو پيو محفلن ۾. ۽ دوستو پوء ماڻهن وري اهي به خبرون ڪيون ته بابا خبر پئي آهي ته استاد جلال چانڊيو چوٿين شادي به ڪري ٿو. پوء استاد جلال چنيء ورندي ڏني ته مڙس پنج به شاديون ڪندا آهن، ڀاڙيو هڪ مان به بيزار هوندو آ. استاد ائين به چيو دوستو! دوستو استاد جلال چنيء جو جيڪو عشق هو اهو امر هو. اهڙو منهنجي پيار ۾ ڪو مقدر خدا ڪري اچي شان محفل ۾ او دلبر خدا ڪري. ۽ دوستو جو استاد جلال چنيء جو جيڪو محبوب هو اهو استاد جلال چنيء لاء پنهنجي جان فدا ڪري ويو. دوستو استاد جلال چانڊيي جو پاڪ عشق هو پاڪ محبت هئي ۽ دوستو سيوهڻ واري به پنهنجي عشق جي انتها ڪري ڇڏي ۽ دوستو استاد جلال چانڊيي سان هر وقت گڏ هجي ۽ جڏهن استاد جلال چانڊيو بيمار ٿي پيو ۽ دوستو اڇنگارو ڏئي پئي ۽ سيوهڻ بادشاهه کي سڏ پئي ڪري دانهون پئي ڏي قلندر بادشاهه کي ته منهنجي عاشق کي ڪجهه به نه ٿئي دوستو انهي محبوب تي استاد جلال چانڊيي ڪئي ڪلام ڳايا. دوستو تمام گهڻا مشهور ڪلام ڳايا ۽ توهان ٻڌندو توهان تي سحر طاري ٿي ويندو ۽ توهان الڳ ئي جهان تي هليا ويندؤ. اڄوڪي رات رهي پوء ته منهنجي دل ٿي گهري او منهنجي دل ٿي گهري جاني پوء ڪير جيئي ڪير مري هو ٿي نه پري. دوستو ڪٿي استاد جلال چانڊيي پنهنجي محبوب کي مياريون به ڏنيون جڏهن مان بيماري ۾ پيو هيس ته مان هوش ۾ نه هيس ته اٿي هليو وين، ڪاڏي وين؟ بس او يار اسان سمجهه ويوسي او بس او يار اسان سمجهه ويوسي تسان اڳلي يار نه رهيو. هس ڪي دلڙي کس گڌو وي تسان بي پرواهه ٿي گيو. هٿ اڳي پئي چچلاندي او ڏجا لوڻ ڏليندي پئي هو. غلام فريدڻ the بي ڪس جندڙي ڪيڏا ظلم ڪريندي. ۽ دوستو انهي محبوب جي باري ۾ توهان ٻيون به ڳالهيون ٻڌندؤ ته توهان کي تمام گهڻو سٺو لڳندو ۽ توهان کي تمام گهڻا واقعا ڏينداسين دوستو اميد ڪيون ٿا ته هي واقعو توهان کي تمام گهڻو پسند آيو هوندو هي واقعو توهان کي پسند اچي ته پنهنجي محبت جو اظهار ڪيو ڪمينٽ ذريعي پنهنجي راء ڏيو وڊيو کي لائڪ ڪيو ۽ اسان جي چينل کي سبسڪرائب ڪيو.